እንደገና እንቋዳሃን መጻኹም ሎማዓንቲ ብዛዕባ ፋይበር ወይካ ገፈል ወይካ ሓሰር ነፋይ ኢልና ንጽዋ ብናህና ባህላ ኢና ክንዛረብ ንምንታይ ተደልዩ ንድብል ኣርእስቲ ቀድማ ቢለ ብዛዕባ እዚኣ ቁርብ ዘትየ ነይረ ከስዓና እቲ ሳልሳይ ርእሲ ተባሂሉ ዝሕሰብ ወይ ሳልሳይ ሓንጎል ተባሂሉ ዝሕሰብ ክፋል ናይ ኣካላትና እዩ ልዕሊ 500 ሚልዮን ዝኾኑ ኒውሮንስ ኣለውና ኣብኡ ልክዕ ከምዚ ደቅና ቴሌፎን ኣይተሓዙ ገለ ንብሎም ግን ብዙሕ ግዜ ኣብ ቴሌፎን ነዊሕ ሰዓት ዘሕልፉ ክንደው ኮይ በፅሓን ደቀይ ግን ቲንኤጀር ክህልውካ ከለዉ they spend so much time on the phone ኣብ ቴሌፎን ነዊሕ ሰዓታት ዘሕልፉ ኣእምሮናን ማለት ሓንጎልናን ከስዓናን ከዓ ልክዕ ከምኡ ገፀ ባህሪ ኣለዎን ሙሉእ መዓልቲ እዮም ኮሚኒኬት ክገብራ ድውዕላ ሰለስተ ዓይነት ናይ ነርቨስ ሲስተም ኣለውና ኢልና ነርና እቶም ሰለስተ ከዓ ሰንትራል ነርቨስ ሲስተም ንብሎ እቲ ሓንጎልናን عند حقنان مالتي autonomic nervous system نبلو اسم بمولهم نحنا كحسبنا سرعه الاستنفاس سرعه الدم مرآي كم دا مسل ነገር ስኻኽት ቋጣጠሮም ዘይትኽእል ዘጠቓልል ኮይኑ እቲ ሳልሳይካ autonomic nervous system ወይካ ANS ንብሎ ማለት ወይካ belly brain ኢልና ንሓስቦ ማለት ናይ ከስዓና ከምዚ ከብደይ ነጊርኒ ምሻሎ ከብድኻ ዝርው ብለካ ሓድሽ ነገር ክሰምዕ ከለኻ ገለ ወይ ኮታስ ከምዚ ደሰንበድ ወይ ድሕጉስ ክሰምዕ ከለኻ ኣብ ከብድኻ ዝስማዓካ ነገር ኣሎ ወይካ butterfly feeling ንብሎ መጀመርያ ፍቕርካ ሕዘካ ከሎ ወይ ገለ ብዙሕ መልክዑ ካልኦም ክትገልጾ ትኽእል ኢኻ እቲ ናይ ከስዓና ሓንጎል ሕጂ ብዙሕ ሰብ ከምዚ ብሂል ጥራይ ወላ ሓደ ሓቅነት ደይብሉ ገለ እዩ ዝመስለና ግን ብርግፅ ከምኡ እዩ ሂወትና እቲ brain is there and ከም ሓንጎል እዩ ዝሕሰብ ከስዓና ሕጂ እቲ dietary fiber እንተ ደኣ ዘንቢዑ ብድኾነ ምኽንያት እዚ ነዊሕ መጽናዕታዊ ማጋዚን ካብ ዝተገብረሉ ማጋዚን ዝብል ናይ ኣሜሪካን ጆርናል ካብ ዘዳልዎ ማለት እዩ ብጣዕሚ ብዙሕ ዝኾነ መጽናዕታዊ ጽሑፋት መሰነይታ ብምግባር ነዚ ክዳልዎ ንኽእልኹ ንምንታይ ካበይ ምፅኡ እዚ ሓበሬታ ከሪአኩም እየ እቲ ኮሪሌሽን ወይ ከዓ ዝምድናታት ኣብ መንጎ ናይ ኣመጋግባ ገፈል ዘለዎ ምግቢ ማለት ሓሰር ነፋይ ወይ ከዓ ፋይበር ኣብ ምግብና ብብዝሒ ምህላው ወይ እንተራስ ጎዲሉ ኣብ ናይ ሓንጎል ወቕዒ ርእሲ ማለት ስትሮክ ኢልና ንገልጾ ብቐዳማይ ኣብቲ ናይ ልቢ ገለ ተንኪፍና ነርና ነዚያ ኣብ መንጎ ንእትዋ ዘለና መሰረት ምእንቲ ክኾነና እዩ ደሎ ዝምድና ብጣዕሚ ብርቱዕ ኮሪሌሽን ከም ዘሎ መጽናዕታዊ ጽሑፋት ዝነግር እዚ ከዓ መጽናዕቲ ኣብ ዩኤስ ኣብ ሰሜናዊ ኤውሮጳ ኣብ ጃፓን ኣብ ኣውስትራልያ ካብ ዝተገብሩ ብሕብረት ዝተሰርሑ መጽናዕቲ እዮም ምስኡ ከዓ ብቐዳማይ እውን ኢለኩም ነይረ እዚ ኮሌስትሮል ምውህላል ወይ ከዓ ስብሒ ምግባራት ስርዓተ ዝሮ ደምካ ክዘውር ከሎን ኣብቲ ሻምብቆታት ናይ ደም ከዓ ክውህለል ከሎ ከምዚ ኣልትሮስክለሮሲስ ንብሎ ማለት እዩ ሰም ክዕበሱ ከለዉ ከምዚ ዝበልኮ ናይ ስትሮክን ከምኡውን ናይ ልቢ ሕማም ክመፀካ ይኽእል ናይ ባክቴርያ ባላንስ እንተዳ ልክዕ ደይኮይኑ ብኡ መንፅር ከዓኒ ናይ ምኽሳዕ ሽግር መፀና ማለት እዩ ሰለስተ ኣናፁ ስእሊ ንቐፂሎ ክሪአኩም እየ ሓደ ብምሉአን ናቶም ማይክሮቢዮም ኣውፂኦም እንታይ ገይሮሞ ንሰለስቲአን በበይኑ ዓይነት ሂቦሞ ነቲ ሓንቲ ካብ ዝሰብሐ ሰብ ኣውፂኦም ሂቦማ ባክቴርያ ነቲ ሓንቲ ናይ ካብ ኣዝዩ ዝዓበረ ሰብ ኣውፂኦም ሂቦማ ነቲ ሓንቲ ከዓ ካብ ናይ ኖርማል ኣውፂኦም ሂቦማ ንሰለስቲአን ማዕር መጊቦማ ኩለን ሓደ ዓይነት ምግቢ ተመጊበን ናይ ባክቴርያም እቲ ናይ ውሽጢ ባክቴርያ እንተዳ ናይ ስቡሕ ሂብካያ ስቡሕ ትኸውን ናይ ዕባራ ባክቴርያም ተራካያ ዕባራ ትኸውን ናይ ኖርማል ባክቴርያም ተካያ ጥዕናናታ ከዓ ጥዕይቲ ቁመና ክህልዋ ትገብር ማለት እዩ ስለዚ ወላ ሓደ ደማትእ ነገር የብሉን ብዙሕ ግዜ ገለገለ መጽናዕታዊ ጽሑፋት ኦኬ ወላ ሓደ እዚ ኮንክሉሲቭ ወይ ከዓ ርግፀኛታት ኣይኮንናን እዚ ክበሃል ከሎስ ካልእ መጽናዕታዊ ጽሑፋት የድልዩ ገለ ይበሃል no there is enough evidence to suggest ሕጂ ከምኡ ድማኒ እቲ irritable bowel syndrome ወይ ከዓ IBS ንብሎ ወይ ከዓ inflammatory bowel disease ወይ ከዓ IBD ንብሎ ማለት እዩ ከምኦም ዝኣመሰሉ ሕማማት ናይ ኮለን ካንሰር ማለት ናይ ማዕናጡ ካንሰር ብፍላይ ከዓ ናይ ኮለን ማለት ናይ ዓብይ ማዓንጣ ናይ ረጊድ ማዓንጣ ካንሰር ከምኡውን ዳይቨርቲክላይተስ እቲ መንፋሕቲ ዝበልናዮ ብምልኦም እዚኣቶም ምስ ምጉዳል ናይ ፋይበር ኣብ ዳይት ናህና ዝመፁ ዓይነት ሕማማት እዮም ሕጂ እዚአን ዳርጋ እዚአን እንድሕር ነዚአን ኣጠቃሊልናየን ካብዚአን ወፃኢ ክኸውን ኣይክእልን ካልእ ሕማም ውፃት እንድሕር መፅዩ ተወሳኺ ወይ ከዓ ምልክታት ናይቶም ካብዚኦም ሓደ ክኸውን ዝኽእል ረስኒ እንድሕር መፅዩ ከምኡ እዩ ዝኸውን ከምኡ ቅርጥማት እንድሕር መፅዩ ቃንዛ እንድሕር መፅዩ እዚኦም ክህልዉ ከለዎ ካብ ዝመፁ ማለት እዩ ከምኡውን ብዛዕባ ኦሞ ሬድዮ ላስት ታይም ተዛሪብና ነርና ንሱ ንዑ ዘጠቃልል ነገር ማለት እዩ
إذا كبلو بصنعته مالتي بستاتستكس ملك عفريا خلقها تم فايبر بيقولوا لهم على كلاتهم ناي 400 زيادة ناي diverticulitis شكل قهلون تفسيرو تم فايبر هاي فايبر على كلاتهم بتقوموا 400 كاب ناي لبن ناي سرعة زر الدم حمامات قدولو بتحهم الداتا أو دولو بتعني بتقرم كسري لذي فايبر على كلاتنا سقع خندزي تلوار اللو هجي تي gut brain connection دبلنا ينتهي عنده 500 مليون دخون النيرون سابقس أنا له إذا مالت أو عند حقنا دلو 100 مليون نيرون سيم ثم عند حقنا لو دبلوم نيرونز 100 مليون يوم حمش استقامهم كا أبكس أنا له لذي زي عند حتى رجع هنا كس أنا أنت داخلنا تعيا فتينا مخا قليل أبجزنا بقلب دبلنا نجر كنجبر نقل لدقانة بومنتر دمت عننا كريوات كل يوم أبكس أنا بزي كاتم نيرونز انتهى له دبوز حمص من يتحقق هرمونز نبلوم سويت كتبرها غنيلة بزعبة سيروتونين قال ناي depression مدهني دوبها SSRI بهاللو سم كان تايمالتين selective serotonin reuptake inhibitors إت serotonin عقل أبتي ساينس بهاللوب يقود لموني أو مثبت حكم بعدش يوصدو ندهريتي موسن أبتي vesicles ندهريتي موسن كن دقت ما قطر محل إذا قد لك خلو serotonin ناتك قد الكلو بمنتر depression ويكا تعطي أمره خمس لك خمكا هتقرب جت بحركة خمي يقول إذا أبي يركب ببزي كيس عمي تاوي أبكس عقايد له أما قال قبل كان عارف عندنا خير الرمالتي دوبامين إذا ناي ولفي ويناي دس مبال ويناي ريوارد إلنا نقول هرمون 5 خمي تقابل ما أبكس أنا من شو بزي كذا يوم متوم 3 دقون نيرو ترانسميتر أبكس أنا أمزلهم لازم مسيرة نوسة إذن ده حرس سمعنا زيان ده حرس رجع هنا كيس أنا فايبر إذا زيان دالنا خلنا عند حر لذلك أنا خارجي أخيرنا لزيان هو ممكننا إذن ده حراب جزانا ديال لقينه بواجا ولا كتوادر رخلا خفتي ما أي رقم فمن متعمل عبد الجواد سخان ماكدونالد نقدر مجد خا convenience دابل أخذت كيدن تعي مجلس عناد هذا كان خذ ببيني جن I don't know نحن ترايدنا خم حرة السبكمو ولا في علم مولي وخم يفلتني أنا أبتعذر فيها حرة السبنا جن دقت لك أي تقدر نالك يفلقها دقدرنا ويد سحب نتي بزيكا على ما جاكبا أقل ولا أنا هوتنا مالتي الذي فايبر لو مرسنا بزعبة فايبر يحكون مسيرة تاوي ترديت كتلونا رقبو كل عين فايبر عنه تحدى سوليبل دبعض تحدق مالتي تحدقا انسوليبل دبعض إتي انسوليبل بطري قفل نبلا مالتي تقفل نبلا إتي سوليبل دبعض الفايبر كاني بريبايوتيك نبلا مالتي كدمي بريبايوتيك انت يتقبل تقفل عقل نخلو ناتكا كسعك بالكلخو كاب شغوران تحت دلو كفالنا أكلتنا ناي معنات مالتي بزح عقل نايتي السافر سنبلو نجار مالتي كهلوه كقولو تعنا يهلوه مالتنا نتنا كاسعة تعنا يهوه لذي توم insoluble انتحر هاليوم نسخة ناي باول هابيت نبلو ويكاني ناي كالكال ناي مخاد لمثات كا ناي معنا تخص IBS IBD دبهالو كرسمات دمت مقبار منفعة الأمثلو بومنتر أي هلوه غانيم نعود خون transit times لذي هلوه لذي السون كاب من تايلان رخبون كاب ترى كان بعد beans oats barley ناي بعد سجم قلم مالتي قال بملهم فرطة مس قربتهم دول فرطة كان بعد apple اللي هركوينت قربتنا apple it's complex carbohydrate نقوله ولا قراريت كايو نفسنا حقوقه أي خلل بتوم سولي بلد بهالقان تايم دقوبو حقيقهم تبتبيسهم كم زمتك تيك دبل نجار يقبر مالك حدي تمتك تيك دبل نجار نتوم أبكس أنا 3 تريليون دخونو بكتيريا لو حدا 100 تريليون دخونو ميكروبيوم اللي لنا خبطهم حمشته عينت كم بعد سقطنيات فانغاس بكتيريا كم خلوت نجارات دلو حمش عليه دلو نجارات له كابهم تم بكتيريا تراينا أنا بتاعنا عدد الواد اللي ما بهوتنا كاباتهم 3 تريليون 3 تريليون بكتيريا أبزان إحنا نمجبر لنا نجاري مقصود وتم soluble fiber prebiotic بحاله نتم probiotic نبلو نتم صبغات بكتيريا نبلو تعنا دهو نقوم نسم فلورش نخو جبرو زيادة عنا نخلوهم زيادة نخو رابحو كم تقدم حاجة دولكم تم وانا متحلفة نعم نتكلم اللي حرينا أب حدا جزء قاب نفانو قلقل سوسا ميتاوي كابو موتاتن هلواتن بكتيريا إذا تقلل لذي أنت أكون دود أكل turn over نبلو مالتي من ربحن مماتنا اللي هم كوينو عوي نجوخت بمكان لقاء عنا يهلوه كسعقات عنا الحرال لوقا تقدم بيلغ نقرأ صناحكو ملو أكلات عنا يهلوه كا لذي كابزيهم كان رقبون عوز أوت نبلا مالتي لذي
حنت خاطن برودكت نتكمل لنا ناب كبدات مقناس ناب سرع كمنا مهلا وحيل مهلا ونكا جات بكتيريا مهدا أو رؤسيها كوليسترول نتكا مقدال تا ناي أوث أبل فايبر تبليا تاي مقانا غريكم يقتلش نزغل له قبل كله I wanted to go and check أبيناي مشانو أنا فارماسيست مهار كله زي تمهار كون شو عاد تلقوني عرفتي كزارون كله ميديسن كمهار كله أي تمهارون بزعبازي أب ميديا أب أكاديميا أي تمهارني قال سلازي بعمقاتنا أنا دقت من النقرة أي تمهارني ساينس كونكا بك أنا عها درب شكا مالس نمتاي كوموكاين نمتاي دايابيتس بزيه نمتاي هايبركوليستروليميا بزيه نمنتاي هايبرتنشن بزيه نمنتاي كم زغوينا منافي كوميونيتي لكا كتعتب متجمر كامو مشالو درا أخي خاطري نابلت حدثت لكسس ماكينة فوت النمبر هندبت نحر بي ام دبليو مرأي دسيلاتو تدري هذا له اكس 5 نحر كوينا هاد كل جزء كوني راجل السات رايا كل جزء دقاقي ما ترايا هندبت تحلف ماكينة كلها سادن لنا وتغير عندي مثلك اب ساينس قالك عقميو اقال بوخا مسجبر قالوا طرح كان الصفا نتنقرات في يدخل الذي انا انتي نزل مفتحي لنا حالة تشعات ورقه حتى كله نفسي اب باب مد بهالحاجه جورنال بولس بغنا ارتيكلز جبروا له لينتس دبهالالو نيتشر دبهالالو كم نوصل كثر اتن ببدح تداقاقي من الرعايات انتاين لمنتاينا نحن خمس نخون دلنا لمنتاي تنهنا حجتي exponential growth أبدن حالة حموش عامد طرح ideally تشعت عامد جن أبدن حالة حموش عامد كا بفلاي بزحنا دايابيتس دلو بزحنا قدم دلو بزحنا كوليسترول مبزحها بسراوردم دلو بالتعم تونشكو الذي تمستير كاني أبتن البحرنا consumption أبتن إحنا نمجور لنا مجدي فايبر مقدالو refined ويكا بتتعريه ما يبقى الفينو زلهم نجارات كموتس مسجمرين لذي خن تريود لكم أنت دا جوجل جيركم أبزن لكم دلوه جوجل سكولار بحالالو كان زعينة ريسيرش سكرين شوت جبر وتدليكم كلكم أم ببوا عليكم تمارا مرتم تقولوا نفي تحس تيجي نزي مثلا بزي كذي بتعمل بزح بقنا ريسيرش بيبرز ناخدكم plant based أنت دا أخوين سني فايبر كبلانتين عن رخبه كبلانت نحن رغبو قينا عين بلانت يمكن بتقوم زلوم سلمتاي خفقع هندو أقدس نزلو أفت أطرانا نزحج لنا يخونتات بخمي زي ما شاقوين بخمي زي قارن كوين نمرمر نزد مثل نتي حضريتاي كابدي أسم رخيبية مالتي بتعمل بزحيب كمستري ورد لكم بزع عبازي تتنعي بحالة I don't know 6 عمت نقوله 5 عمت تتنعي زي نحر حادة 3 3 4 5 تمقلنا أبزن دحلف 10 عامات كمستري ولا لكم تقصري أبزينا إذا كنا تاتزي بتعمل جنينه نحن غا including myself تنويحة 10 عامش كاو تنويح 10 عامتي دبز حزبنا تسدد له كابت دمجور نبرة ناي مشلا ناي سرناي ناي طاف ناي فايبر دبوزح مجبي نبز حجين ناي باني ناي برجر ناي processed مجبي أبزن دحلف 10 عامات من الله أبزن دحلف 10 عامات كا أنتو يمسروبيل ونعلن لنا دقونا سبب أبلاتهم كاتيكون كان حري عليلك شكر جرى دم بزح جرى كوليسترول جرى دبل من استيك بزح كتر خلقه يشغلك بفلايك ابن هنا حبرت السر مالتي أقال على الجن خلى عدم رجعت من الله وانا جنون كويس so ده ديتاري تدرأ هو ديتا انتايو بكتيريوم انت دا اب افريقيا هالليها بعد تنزانيا تي فليم تري ولا لهم فليم دوت عينه ويكا تي some species نبلهم تجن نبلهم مالتنا بكتيريا أب كسرنا إلى نيرنا حتى لستميت تجاب شح دخول الله إلى نيرنا أنت دا أنا بورينا أب أفريقيا أنت دا تنبذ كونكا كان بعد تنزانيا حجي ناي ما خلاي مبرق أفريقيا مالاوي خا معرب أفريقيا مالتي فنزويلا زيهم حجي قرب أب هانت جاذررز دبهان دهادون دنوبرو جلسات مالتهم كم نحن عملنا بابرد اللون بزح urban ويك أنا كتم عملك عدي تغيروا بومن ترجع أنا أمريكان ريا مالتي حجي لعلي حدا ربعي كاوت أغلى لا أنا أمريكان بروفايل اللون زم بكتيريا سم ديفلوبس دبهان بومن ترجعني إذا حمام زقول نريد لنا ناي civilization حمام بقدامي من قلت يعني الذي أبزن معقولات هاجرات حجي حدش I think New York Times قال زوجة كتفايك على كل ما أنت تهاوي خان كلاي أنت يعتبر أكل تشحن إسران عمشتن قال كل تشحن 3 زولو سبك مجاب نحر كوينه GM ويكاني genetically modified مالتي ويكاني بتعمل refined زغنة مجبيك قررت مثل الله مغنيات تعداي جاي كلون يقاون دحى إذن تاي مالتي بزي عندها سس دخول الدري يوم دلهم تقليل ما أظن ده طرف أخرين
ኣብዚ እንዳጠፍኡ ኾድዮም እዞም ባክቴርያ እዚኦም የለዎም ማለት ከዓ ንሕና ፋንክሽን ክንገብር ኣይንኽእል ኢና this is almost absolute consensus እሶም እንድሕር ድየልዮም እቲ ምስኡ ተቋሪኑ ዝመፅእ ሕማማት ከዓ ይበዝሕ ማለት እዩ ስለዚ ስርዓተ ምሕቃቅ ምግቢ ናይ ኣካላትና ስጋዕ ክንድዚ ዝኸውን ኢምፖርታንስ እዩ ዘለዎ ኩላና ብገለ ብዓይኒ ትሓስብ ገለ ብልቢ ትሓስብ ገለ ብኹሊት ገለ ብፀላም ከብዲ ገለ ብኻልእ ልዕሊ ኩሉ ጠነተና ኣብ ኣመጋግባና ክኸውን ክኽእል ኣለዎ ከስዓና እንተዳ ተዓርዩ ከስዓና ድድለ ምግቢ እንተዳ ተዋሂብዎ ስርዓተ ምክልኻል የስ ማልቲ ቫይታሚን ወሲድና ንሕና ሕጂ ኢሚን ቡስተር ዝብል ኣሎ ሕጂ ኣነ ዝጥቀመሉ ምሳየል እና ዳማማ ኣለኹ ሕጂ ኣብ ገዛና ምስ ከድኩ ከርእየኩም ማልቲ ቫይታሚን ወስዶ ኣሎ ሙድ ከስዑ ድሓመመ ሰብ ውፃእ ድሓዘኽትሉ ትኽእሉ ኢኹም ድርቀት ትገበረሉ ክትብሉ ትኽእሉ ኢኹም እቲ ብደገ ዝርአ ማለት እዩ ካብኡ ሓሊፍካ IBS IBD ዳይቨርቲክላይትስ ናይ ሜታቦሊዝም ናይ ሆርሞን ናይ ጀነቲክ ኤክስፕሬሽን ንሕና እንተዳ ደይጥዒና ንዓይ ደሻቕለኒ ነገር ብዓብዩ ደሻቕለኒ ነገር ማለት እዩ ንሕና እንተዳ ደይጥዒና ደቅና ክጥዑ ይክእሉን እዮም ምክንያቱ ንሕና እቲ ፕሪዲስፖዚሽን ወይ ከዓ ኢንተርጀነሬሽናል እንዳኾነ ይኸይድ ኣለና ንሕና ደይንጥዓይ ሓላፍነት ንውሰድ ሕጂ ገዛ ርእስና ቅድም ንዕሪ ንኸስዕና ንዕርዮ ንኸስዕና ንባክቴርያና ንመግቦም ኣብዚ እንታይ ደርእየና ደሎ እንተደኣ ዳይቨርሲቲ ናይቶ ማይክሮቢየም ንድሕሪት መልስት ሜሬታ ከምዚ እንተደኣ ጎዲሉ ከምዚ ትሪእዎ ዘለኹም ከምዚ እንተደኣ ጎዲሉ እቲ ዴታ ከዓ ከምዚ ደርእየና ማለት እዩ ከምዚ ትሪእዎ ዘለኹም ብዝሒ ናይ ጂን ናምበር ናይቲ ዳይቨርሲቲ ኣብዚ እንዳጎደለ ክኸይድ ከሎ ብኡ መንፅር ከዓኒ እቲ ናይ ኣዲፖሲቲ ማለት ናብ እቲ ስብሒ ዘዋህልን ናይ ትራይግሊሰራይድ ዝበሃል ኣብ ከብድና ተጠርኒፉ ደሎ ስብሒ ክውስኽ ክጅምር ማለት እዩ ኮሌስትሮል እቲ ስብሒ ኮሌስትሮል ትራይግሊሰራይድ እቲ ዝቕመጥ ማለት እዩ ኮሌስትሮል እቲ ኣብ ደምና ዝዘውር ፕላስ ኣብ ሻምብቆታት ደም ኣብቲ ማእኸላይ ምንፃፍና ዝቕመጥ ማለት እዩ ኢንፍላማቶሪ ዝኾኑ ፕሮቲንስ ዝውህለሉ ኢንሱሊን ሬዚስታንስ ብኡ ገይሩ ይቕፅል ዳያቤቲክ እንዳኾንካ ትኸይድ ትራይግሊሰራይድስ ናትካ ይውስኽ ከምቲ ዝበልናዮ ፍሪ ፋቲ ኣሲድስ ራዲካልስ ይውስኹ እቲ ፅቡቕ ዝበሃል ኮሌስትሮል ሃይ ደንሲቲ ሊፖፕሮቲን ንብሎ ኮሌስትሮል ይጎድል በኣንፃሩ እቲ ሕማቕ ይውስኽ ማለት እዩ እዚ ብሓፈሽኡ እንተዳ እዚ ደይጥዑ ከምዚ ንሪኦ ዘለና ኣመጋግባና እንተዳ ልክዕ ደይኮይኑ እዛ በዚኣ ሸነኽ ካብዚ ንድሓር ዘሎ ንሪኦ ዘለና ማለት እዩ ስጋብ ኢንሱሊን ሬዚስታንስ ዝኸውን ይህበና ናብዚ ገፁ እንተዳ ጠሚቱ ከዓኒ እንዳተመሓየሸ ይኸይድ እዚኣ ካብ ብሪች ሜዲሲን ኦፍ ጆርናል ሪሰንት ፔፐር ናይ 2018 ዝረኸብክዎ መፅናዕታዊ ፅሑፍ ዝነዋሓት ግዜ ዝወሰደትለይ እውን ነዚኣ ንኽርዳእ ኣዝዩ ሓጋዚት ኮይና ካ ረኺበ እያ ኣንተ ወይ ዝበልኩኹም እዘን ዘናናፁ ሰለስቲአን ሓደ ዓይነት እየን ነይረን ኦኬ ሰለስቲአን ሓደ ዓይነት እየን ነይረን ነዚአን ሰለስተ ከዓ እንታይ ገይሮም ማይክሮባይት ትራንስፈር ገይሮም ለን እቲአን ትራንስፈር ዝገበሩ ዶነርስ እታ ቀዳመይቲ ከም ትሪእዎ ኣለኹም ጥዑይ ማለት እዩ ጥዑይ ሰብ ነዚኣ ከዓ ከም ትሪእዎ ዘለኹም ካብ ኦቢስ ወይ ከዓኒ ማራ ክብደት ዘለዎ ሰብ እቲ ማይክሮባይታ ሂቦማ ማለት እዩ ነዚኣ ከዓ ካብ ትሕቲ ክብደት ዝኾነ ሰብ እንድረይዎን ተናናፁ ድሕሪ ደ ሴም ዓይነት ኣመጋግባ ሓደ ዓይነት ኣናፁ እየን ደ ሴም ፊኖታይፕ እዩ ዘለዎን እቲ ሓደ ዓይነት ኣመጋግባ መጊቦም እቲ ናቶም ማይክሮቢየም እቲ ዳይቨርሲቲ ምስ ተቐየረ ብኡ መንፅር ከዓ ንዕኡ ደንፀባረቕ ጥዕና ይህልወን ስለዚ እዚ ናይ ከስዐ ደይምእላይ እቲ ከስዐ ደይምጥዓይ ዘምፅኦ ኣብ ኒውሮሳይንስ ወይ ከዓ ናይ ሳይካትሪክ ኮንዲሽንስ ዝበሃሉ ምስ ኢምባላንስ ናይዚኦም ዲስ ባየስስ ማለት ካብ ሲም ባየስስ ብግምጣል ማለት እዩ ዲስ ወይ ከዓ ዲስፋንክሽናል ባየስስ ከዓ ብሕብረት ክትነብር ከለካ ማለት እዩ ሲም ባየስስ ኢና ንብል ብሕብረት ክትነብር ከለና ምስቶም ባክቴርያ እንድሕር ደይኮይንና እንድሕር ከም ትድድለ ንዕኦም ደይመጊብናዮም ንእግሪ መገድና ከም ሰለጠና ንስራሕ ስለተሃወኽና እንድሕር እንዳበላዕና ንኸይድ ኮይንና ንግሆ ቁርሲ እንድሕር ንሓልፍ ኣለና ኮይንና ክንበልዕ ከለና ከዓ ክሻምልኦ ብሓደ ግዜ በሊዕና እቲ ንበልዖ ነገር ንእግሪ መገድና ዝረኸብናዮ እንተደኣ ኮይኑ ብቐጥታ ንሪኦ አንግዛይቲ ራዕዲ ፀቕጢ እምሮ ኣብ ህፃናት እንድሕር ኮይኑ ከም ትድለ እንድሕር ክትምግቦም ደይክኢልካ በዓል ዝሲሪያል እንድሕር ደቅኩም ትምግቦም ኣለኹም ኣቋርፅዎ ሕጂ በዓል ኦቲዝም ስፔክትሮም ዲስኦርደርስ ዝበሃል ገፀ ባህሪ ADHD ዝኣመሰሉ